السلام عليكم ورحمة الله وبركاته. صباح وناكسن ووعن وبر عبد الفتاح وآه بره شاشة دا إذن كسو قدبنا يي برشا دا أفكا سوماليغا يو دغن كيو جغرافيغا أينو لنا سي أينو ونغونو أمت كتامتا دغن يو لغات تيالي marka waxa aynu bilaabeyna casharkeena maanta waxaanu ku soo jirnay taxane dheer oo aynu soo wadnay muddo dheer inaga oo soo marnay qaybo kala duwan oo habhigadeed iyo isugu jira isku dar ereyo ama xarfo kala duwan si ay macna u sameeyaan isku xirka ereyadu waxay inoo leeyihiin ahmiyad weyn taasoo ah inaynu helno weed aynu ku dhawaaqno oo macna sameysa oo la isticmaali karo inana anfici kara marka waxaanu oranaynaa waxaanu qaadanaynaa iyadoo aynu joogtay xarafka ka'da la oo xarafkii xarafka ku xigaya oo shibana ah la oo shaqal dheer aynu qaadanayno la le li lo lu sida ayay u qormayaan marka aynu dhinaca kale u rogno oo xuruufta wax ka bedelno si ay u muuqdaan waxaanu oranaynaa sida tan la le li lo lu sida ayay noqonayaan marka shaqalkii dheeraa sidaa noqday la le li lo lu dhawaaqo sidaasuu noqonayaa la'da shaqalka dheer habhigaadeedkeeda aynu marka soo qaadanno xarafka la oo ah la ku darnay shaqalka dheer dhawaaqa higaada waa inaynu ku darnaa xaraf macnaha inuu ku sameeyo maxaynu ku samaynaynaa na inuu ku dar waxaynoo noqotay xaraf macnaha sameeya dhawaaqiisuna yahay laan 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 maxay tahay laan waa geedka furuucdiisa marka uu kor u baxo qaybaha uu kala baxo ayuu wuxuu u kala baxaa hab laama ah laamuhu waxay ka kacaan oo ka baxaan geedka jiriddiisa iyaga oo samaynaya miraha iyo caleenta intaba taasa waxaa la dhahaa laan waxaa la dhahaa laan geedka furuucdiisa furuucdiisa ayaa laan la dhahaa waxaynu haddana soo qaadanaynaa le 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 waa inaynu gelinaa jumlad say macnaynu ku samayso baa inoo gelin baa marka la geliyo marka baa la geliyo waxay noqotay leeb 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 macnuu sameeyey macnuu muxuu yahay leeb iyo qaanso waa hubkii lagu dagaalami jiray soomaalidii hore oo qaansada soo rogan oo sida jeegaanto kale ah u samaysan ayaa waxaa lagu xiri jiray qori af dhuuban oo xagga hore ka fiiqan kaasa waxaa la oran jiray leeb waana kan wax lagu toogto waana ku ugaarsada xilliyadii dambe dadka ugaarsatada ah waa kan lagu ugaarsa waxaanu soo qaadanaynaa li
لي لي بين قادنا إن لي وين نحرف قدرنا معناه إنه سما يسيء وينه نقضه وح إنه أنفعه نا إنه قدر سه نا مرجع قدرنا لين بو نقضي لين أي معطى لين واق مت كم بده جد مراتك وأنا أكل بحى بنان يمعان بلي لين دنان يلين معان أمل لين حالي كاسر لها لين وعن سوق هذا إن law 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 مركب نحرف قدر معه سمينه لا إنه قدر law بنود law وحيس ما يسا معنى يالبطن أو كم دي هاي law all هذا هو قمحة أما قريعة قريها لقول دستو وهرجة لقول دوبو وحنا كير يهاي وكتر عسان يهاي دقه مركا كان لول بالده كوري الصومالية أما قال الصومالية لو استعمال أي واحد لدها لون وعكر الله لدها أوركو أورك كله مركو قلعو أي لدها قلعت مركا أوركو أوركا قلعو إرقا قلعت يلول واسكو معنى وانا رتيقا مركو رتين تو يستيو دين اعتاقو وو سيدات بان مدحا وقلولو وقودفتو سوو مدحا كقراعي وعند سوق هذا إنا لو لو وأين ينوص ما يسمعنا ما يكون حرف كلا قلنا وعندو قلنا لو لا وحن نقضي دواق لول لول وفهنسنتهن ذهب يلول وحدة حمغلسين ومعدنتا لا استعماله وقال جا متكمل ده وين كان والله رب حابة يدل وقال السين أيو يدل وما عدا انت قالك متكمل متكمل لول وما عدا انت قالك متكمل ليمن يقول لول ولي قيد انه مغليني وانه نبفهني وانه كوحيشين انه شغل كقابان لا هذا لا صعدة وإنه سيدا إنه أول بوجوده إنه هذا نوجوده إنه حرف شبناء سينو كوس هميان معنى به هنورنا إنه لا لي لي لو لو عينو مركا ورانا إنه لا لا لي لو أيوني مركا وحنو قادنا إنها لا هذا لا
لا مركي نقادنا او اه كودرنا لا بس دوا غصاصنا وانا نعرف كودرنا سو معنا انو كوسميو با انو كودر با مركي لو دري مخو نو لب نور هو لب يددك كسو هوجيتك ددك لب waxa soo horjeeda horjeedka dhadiga ayaa la dhahaa lab waa lab iyo dhadig waxaanu qaadanaynaa le la markaynu qaadanay oo aynu ku darnay xaraf muxuu ino sameeyay oo macna gaa ino ku dar leg leg waa macruuf leg waa cad kamida xubnaha أما هلبها حولها ولبا أريها وحالا دها لك وانا عدك أولك لقو مقع عيسى كلا وأولك أولل وعدك شفك إلى إيوه هل كأودن بيسا عند هذا كله أي إنت أود حيسا عدك كويا لا وفيرها ay ku soo aroraan ayaa waxa la dhahaa leg xoola waxaanu qaadanaynaa li markeenu ku darno jumlad muxuu ino noqonayaa jumladina ku dhig با اينو كودر معنى اينو مصمين با اينو كودر نوح معنى اينو مصمين ايه كلا اينو كودر ليبي ولي معنى مصمين قا اينو كودر اينو مصمين سا مصمين ايه كودر وحون نغضي لبقسي لبقسي ايه جملة ديني معنى كو سميسي انت كهو الرئيسة او حرفاه الى ايو شن حرف ويستبه جوغا ايو نمدو مركو دريني ايوغا او وح معنى سمين واي مركي نسو قارني ايدا سا ادا كدن بيسا ايو معنى سميي قرال كيني محون لغضي لبيقسي لبيقسي وا اندها مركا اي لايسكوكا قبانا ايو او انتي سعودكا سيكنكا لو يقان ايو لبيقسي لده marka la leeyahay hebel ma libiqsado waa ma gabado weeyaan macno ma baqo weeyaan bela macnata macnaha waa qof aan indhaha isku qabanay marka libiqsi waa sida waxaanu soo qaadanaynaa ereyga lo waa xaraf higaadiisu ay lo tahay لو مركا لا يراهدو معنى ما سمايسو لكن مركا همزة لا دولدغو معنى سماينيسا ووحي نغونيسا لو واتانو نري اري كستا جملت كستا او لبا حرفا او شبانو هرهيو شغلنا كدن بيو او معنى بوحا سمايا وحا اي نغدان كوا اي همزة دول فوشو سي arabku uu qabto waxana lagu dhawaaqayaa lo hadda waa lo waana xayawaan kala dhaqdo mid kamid waxaanu soo qaadanaynaa lu maxaanu hadaba niraana waa inaan xaraf ku darnaa macna inuu ku sameeyo si uu inoo aafaco qa inuu ku dar لوق معنى ما سمين او كلا كدر لوق ولي معنى ما سمين نا انو كدر لوقن حدو معنى سمييي معناها او سمييي ايا وحو يهي كأنو رادينين
ومر والبابا وحنا حرفها سود بدي جيني وهاد بحرف جو كرنا جيني وهو إيه جيني إنه معنا سمايو وحوي وإنا إنه هلنا إري معنا سمايا أما ويرد معنا سمايسا جملة إنا دادامس دادن له إنا إنه هلنا لغون به هاد بنا نقطة دواعي لغون تو معيتها وصور صور لغون وات انت لغون لا انت قربها يؤد حيسا مدحا ايالا لها لغون عشر كني ما انت هلك ايو انو كو يا ان شاء الله بإذن الله كريم وحان انو كو حيق الدونا عشر كن كو حيقا هدي الهي رأى لكردقو سي انو كو سي سعدو عشر دينا تحانها السلام عليكم ورحمة الله وبركاته.